السلام عليڪم ناظرين ڪلياڻ نيوز ۾ ڀليڪار مان آهيان نوشين ڀٽي ناظرين سنڌ جي 24 ضلعن جي 63 تڪن تي ننڍي امڪاني چونڊن لا ووٽن جا غير سرڪاري غير حتمي نتيجا اچڻ جو سلسلو جاري آهي پي پي ڪامياب ٿي وئي آهي ٽنڊوڀاڳو ٽائون ڪميٽي جي وارڊ نمبر 7 تي پي پي اميدوار سڪندر شاهه 891 ووٽ کڻي ڪامياب ٿي ويو وارڊ نمبر 5 تي به پي پي اميدوار راجا سهيل ميمڻ 406 ووٽ کڻي ڪامياب Nawabshah ۾ H M Khawaja union committee جي وارڊ نمبر چار تي پي پي اميدوار عبدالعزيز انصاري 902 ووٽ وٺي کٽي ويو. جيڪب آباد جي يو سي آڻا جي وارڊ نمبر ٻه ۾ پي پي جو امير علي دايو 239 ووٽ کڻي ڪامياب، روهڙي ميونسپل ڪميٽي جي وارڊ نمبر 11 ۾ پي پي اميدوار حبيب الله ڪٽپر 595 ووٽ کڻي ڪامياب، شهدادپور جي ٽائون ڪميٽي جٽيا ۾ پي پي اميدوار رمضان راجپوت 562 ووٽ کڻي ڪامياب ٿي ويو. سجاول جي يوسي خيرال ۾ جنرل ڪائونسل جي سيٽ تي پي پي اميدوار عبدالعزيز رانوٽو 116 ووٽ کڻي ڪامياب. اٻاوڙو جي وارڊ نمبر ڇهه ۾ پي پي اميدوار احمد علي سيلرو 1326 ووٽ وٺي سوڀارو ٿيو. ڪوٽڙي ميونسپل ڪميٽي جي وارڊ نمبر 13 ۾ پي پي اميدوار زبير پٺاڻ 847 ووٽ کڻي ڪامياب. پنوعاقل جي يوسي بائجي ۾ چيئرمين لا پي پي اميدوار شفقت ڀٽو 3013 ووٽ کڻي سوڀارو ٿيو. مهڙ جي يوسي سنڌي ٻٽڙا تي پي پي اميدوار Shaukat Ali Bhatro chairman ۽ Ejaz Ali Chandio vice chairman جي عهدي تي 2808 ووٽ کڻي سوڀارا، ميراپور جي وارڊ هڪ تي جنرل ڪائونسلر لاء پي پي اميدوار ٽالپر 840 ووٽ کڻي سوڀارو ٿي ويو.